ناقلكو نفي غاركا كسعة متني تبيكا تعقستي تبيكا كتناناعي بسبقوخا ناقلكو نفي غاركا كسعة متني تبيكا تعقسي تبيكا كتناناعي بسبقوخا كتسمرك ناتقالل وترو تنكيح بقلبي سلام تسفى مزاتك ناتتبي كمري وترو زخفلل كريو كتو تزموتل تبل مرعبك نعا يسوسي ماراناتا ماراناتا من يسوس نعا ماراناتا عملت لك بدرت حسن امام عالمنا كي تفوس يغيد علو الناباس ولوقت وازز قرقورنا مكان السقاي كوين عالمنا يسوس يخا انكو تسفانا ماراناتا ماراناتا من يسوس نعا ماراناتا على ما ونت منيتك حيدا عسر قاركا كوين مكدا تسبيكا يسوس كتوسدا تشكرا يداوي قاركا النازكرت كل سقايكا كزكا كتري تنافقكا ماراناتا ماراناتا من يسوس نعا ماراناتا قلن كركب قلني سئل بزيت حقوس بديت حزن علم كنتو يا تسفى يبلا سقاي مكرا حزن زي بلا سماياوي بيت قنالاتنا خابا مدحني نتقبلونا ماراناتا ماراناتا من يسوس نعا ماراناتا ناقلقلكو نفي غاركا كسعة متني تبيكا تعقستي تبيكا كتناناعي بسبقوخا ناقلقلكو نفي غاركا كسعة متني تبيكا تعقستي تبيكا
ክቡራትን ክቡራንን ተኸታተልቲ መደብ ሆፕ ቻናል መደብ ቋንቋ ትግርኛ እንደገና ተመሊስና ኣብ ትንቢት ዳንኤል ምዕራፍ 8 ክንርኢ ተራኺብና ኣለና ምዕራፍ 8 ምስ ምዕራፍ 7 ዘለዎ ምውርራስን ዝምድናታትን ክንሪአሉ ኢና ቅድሚ ናብኡ ምኻድና ግን ከምቲ ኩሉ ሻዕ ነፍስ ወከፍ ትምህርቲ مستحالة حتى قلت زي كونا نقارنتولو حتى تنابلنا نزارة واللوزنابرنا حاد حاو حانت حتى حاتي تولو نزا حتى زيئة كاب معرف شو عتا نار أنا ينزمت أنا حتى كخون كله نز حتى زي ملسي كدمي مهابنا قنا حبيرنا نتسلمو بروغرامنا بو خنجمرو أب سمايات زلخا قدوسن زال عالماوين زخونكا اغزيابهير أبو إنه لما أنتي اندقنا دقيمنا أب كدميخا قالكا كن مهار بمنفسكا كن مقاب قريبنا لنامو نخلاتنا بمنفسكا ختزاربنان أملاقيي أتي ممقابنا نهيوتنا نمتعي نزال عالماوي من نوابرونان زتقمنان زبكا عنان كخون دما نعخا نلمنا كالنا سلاتي فكارن هياوين زقونا شمكايلكا صلتنا كل سماع آمين أزي حتو كاب حدا حاو زقاربا أبتا نيشتو كارنن زمن سلماتن أتحيزو كخون كله إذا حتى زخ عندنا كمي غير إيو أب حمشتميتن سلاسان شمونتن بحري لدتا كريستوس كجمر كإيلو كجمر ترايزي كونت مودعتو دما أبشحن شوعتميتن تيسعن شمونتن بحري لدتا كريستوس كخون كإيلو كان أيك عندنا كمي غير ناينا زمان تسلماتيلنا كنصوعو نخيل زبل حطون حسابن كخون كله رقصيو اتي غيزي ام مصحف قدوس تصحيفو ديو اي تصحفن بنصر 538 يجمرمو شحن 798 يود زبل قوم زبل حساب على ديلن حسابو زي كونس اتي نصر زخونه قصري تزمن صلمات تباهيلو زصواع زلو زمن صلمات منبارو افتي مصحف قدوس تقميطلنا كم زلو لكعبو عالمون اب تاريخ مزغيباتو ابناي هيمانوتاو تكالاتون قومو تمزغيبو نرخبوينا سلازي اذا حتو زي نمملاس زاكل بب حادث نار انا يخنكيد كلنا بزياده قلص خونلنا يزبل امنتن تسفان علني نسو طراي زي كونه منفس قدوس كمهرنان خغلصلنان مئتان اتي تمهرتي كندامصون كلنا منفس املاخ نخمهرنا منفس املاخ متان خغلصلنا بصولوت كخون كخل كلون مخانو كنردا خنكلالنا دحر أبتي قداي مصحف قدوس كبلو زدالي انتاي كم زخوانا خرد أنا خيل بمسارتو تنبيت دانيال كونا رأي يوهانس نعانا زتتصحفة كنردون كنستوعلون إلوون متاي منقست أملاخ قرباتن دلواتن خنكوون أبزريانا انتاي يقبرالو عالم نابي قدسات بلالا مودعتا عالم بتسي حديو أي بتسحن مصحف قدوس انتاي يمهرنا زقلصالنا مصحفتي سلازخونا نابأنا بيلنا كنمتص خمس قبأناون زحبر حساب أيو أزي بزعبا مصحف قدوساوي تنبيت بفلاي كاب تنبيت دانيال استوسده أبستوسنا سنة ملكوتاوي توفيتات بزملكات ترقوم أبت تنبيت تصحيفو نزركب حسابات زدهسس مساتي حطايو كلاتنا خنحطلو زقبأنا
ኩላትና ድማ መታን ክርዳእና እንታይ ይዝብል ዘሎ ክንብለሉ ዝግባአና ጉዳይ ከም ዝኾነ ኢና ንርኢ እና እዚ ሓውዚ ነዛ ሕቶ እዚኣ ክሓትት ከሎ ናይ ብሓቂ ክንፀርን ግልፂ ክኸውንን ዝግብኦ ሓሳብ ከም ዝኾነ ስለ ዝወሰደ እዩ ስለዚ ዝሕቶ እዚ መሳጢ ዝገብሮ ነገር እንተሎ እዚ እዩ እዚ ረኣያ እዚ ታሪኻዊን ስነ መለኮታዊን ትርጉም እምበር ካብ መጽሓፍ ቅዱስ ባዕሉ ዝወፀ ቀጥታዊ መግለጺ ከም ዘይኮነ ኣብ መጀመርታ ምግላጽ ኣገዳሲ ዝኸውን ከመይሲ ከም ተቀድም ኢለ ክዛረቦ ፀናሕኹ ኣብ መጽሓፍ ቅዱስ ልክዕ ብልክዕ 538 ጊዜ ጸልማት ይጅምር ኢሉ ኣይኮነን ዝዛረብ ወይ ድማ ብ1798 ይውዳእ ኢሉ እውን ኣይኮነን ዝዛረብ ከመይ ዳ ይዘቐምጦ ኣብ ውሽጥና ኣተና ምስ ንርኢ ግልጽ እናኾነልና ክመጽእ እንካበይ ዳ ይመጽ ዛ 538 እንካበይ ዳ ይመጽ 1798 ምስ ንብል እውን ከመይ ከም ዝመጸ ክርዳእና እዩ ኮይኑ እውን ኣብ መጽሓፍ ቅዱስ ዘመን ጸልማት ዝብል ቃል ኣይተጻሓፈን ኣይንረኽቦን እዚ ቃል እዚ بقلص دما 538 دحري لدته كريستوس أي ملاختن مالت اتا 538 تبل صحف ويقطري بنتصر أم مصحف قدوس تصحيفة أيكوننا نرخبا قنكعة ببهالا كنردعو بنخلو متن تقليصلنا نرخبا سلازخوانا وني بتصانات كننببو منفس أملاخ كمهرنا نام منفس أملاخ قدسنا كنتمت نسخا قلتسلنا نسخا دما مهارنا كنبلو زقبأنا يخون دا أمبر نازي ترقومزي دقفتو زتقوملو سنا مغوتس بمقلاي كنقلصو نخيل دقفتي نايتي ايكونن زبلو سبات اللويام نازي نقول نقريفنا أبون كله كافتي مصحف قدوس استتصحفه حساب موساد زانتا كاب زانتا وسينا دما زانتا مرغاغصي مسكرنا غيرنا ازي كنرئ مسنخل تنصر حساب كابين ابي بيلو يخيد كما يغلص زبل نجر كردانا اخليو 538 دحري لدته كريستوس نتنبيت دانيال اب استوسنا كفال نبابات تمركيسنا كمي زمن صلمات تباهيلو خمز قلص كمز صعب كنريو نخلينا حزنا مرداتينا ناتو زلنا بنتصر لكع بلكع 538 زبل ولا أين ركب دا أمبر كمي تمركزنا نتي نباب أبتنبيت دانيال تقاليتو زلو نتي صحف حساب أبتنبيت دانيال تتصحيفو زلو بموساد نعو تدريخنا ممرحينا نسو غيرنا وسيدنا زمن صلمات زبل انتاي مخوانو كردأنا قلص خونلنا يخيل دحراي اتجيزيون كابي جميرو ابي كمز عرف إنا ملسي كنرخبلو نتنبيت دانيال مسارات زقابرة حسام مسن وسد حدا اتترقم أبكلت قول في تنبيتات استهانساي ترقمون وصلوا زلنا كابكلت قول في كأندي تنبيتات استوسد مخانو كردأنا خيل اللوه كوينو خعا حدا كابتن بيت دانيال معراف شو عتا اتان اشتو قرني زعوان اشتو قرني بنتصر تصحيفو ابناي زحالفة تمرتنا رئينا ينيرنا نشتو قرني كابي وطيا كميلا نابي كبيلا زبل نجر
أبورينا ينيرنا زم عراف زي بزعبا 4 أراويت رأي يزقلت أم عراف شو عتا تقاليسون رخبو 4 زعينتهم أراويت نمنقستنت زوكلو إنا نركب أتي رابعي أراويت 10 قرني اللو يزولنا أفت مصحف قدوس أفت حلف تمهرتنا ملسيلنا ولا خنريو انت نخيل صبوي دحريو دما نيشتو قرني توصمو نتن قداموت 3 قرني تمنقسن يبلنا اترابعيتي اراويت دانيال شمز سانلا التسكحن التفرحن التسنبدن أراويت زيا 10 أقرنتي نيروما كابتوم 10 أقرنت دما حانت نيشتو قرني كل تبلمو إن عبيت كيدا ناتن 3 منقيسا نسا مبل شامنيتي كوينا خمتمت إنا نرئي كاب 10 3 مسنا قدل شو عتا يترفا اتن شو عتا مسترفا نتن 3 منقيسا زمصتا شامنيتي كوينا زلا نيشتو قرني شامنيتي كتكون كيلالا دحر اتم شو عتا سلامنتاي زي منقصتهم سلامنتاي غريفاتهم ثم 3 خس لمنتاي امتا منقيسهم زبل ابز حلفه تمرتنا ون رينا ينيرنا ابز ناي حزون دقيمنا خنريو نخوللو بايتا علنا غنا خعا ابتنبي دانيال معرف شمونتون تمساسالي حساب كنري اينا اذا انا يشتو قرن زي ادما عينتي كما عينت سب إذا مالت ترجمون تايل نار إنا ينيرنا بيت أمنات مخان يقبأني بهالاي النت أمنات منفساوي الرأيان أفدما عبي نجر ززارب كم زلوا أبتم بداني المعرف شو عطا قطر شمونت حلف كنا تصنع عن كلنا أبورينا ينيرنا زاني اشتقر نزيا كارنت رايا يكونتن ينيرا قرني سلطان منقستنات جزءات كم زغلص بزحاله فرينا ينتنبرناون ذا قرن زي اجن فلي زبلا حدا عيني سبز مسل عيني نيروا كان اي كم سبز الزهرب عابي زربا خزارب زخد افدما نيروا سلامنتاي زبل ترجمو بزحاله فون رينا ينيرنا كان خعب زحزون نريو حسابيو جن بيت مقدس مخان يقبأني بهالاينت مخانو رئينا لنا زاني اشتقر نزيعة ناب بيت مقدس سلامنتاي متصقعد ليوا اتقدم كلهم سلطان زلوهم جزاتي منبارهم رئينا انت نبرناون كابتا رابعيتي اراويت زوصو انت نبرون نايزي اجن فلي زبلا ناب بيت مقدس تقرب زلا مخانان تقرارب زلا طراي زي كونس كوينون كركبلني لا ناي يقبأني ناي مسل حتو العيلا خمزلا انا نرئي دحراي انصار اتي لعل قال كزارب نقدس حزب دما كصنتيو زبل تصون كم معرف شو عته قصري 25 رئنا نيرنا اذا يشتو قرنزيا انصار تلعل كتزارب تلعل مني قويتانا يسوس كريستوسي نقدس حزب دما كصنت زبلنا زلو اب شعو زفصمتو بارباراوي قفعي ابتم صعبتن مملختن كريستوس زفصمتو
ጥቃዓትን ጽንተትን ዝገልጽ ሐሳብ እዩ አቀዲሙ ተነጊርላ ዝነበረ ነዚ ጊዜ እዩ ዘመን ጸልማት ዝብለና ዘመንን ሕግን ክቅይር ክሕልን እዩ ይብለና እዚ ኩሉ ዝዛረብ ዘሎ ብዛዕባ ንእሽቶ ቀርኒ እዩ ማእስዩ አንጻር ትልዑል ቃል ተዛሪባ ማእስዩ ነቶም ቅዱሳን ዝበሃሉ ሰዓብቲ እግዚአብሔር ክርስቶስ ዝነበሩ ከተጽንት ዝጀመረትን ዘጽነተትን ድሓርካ እንደገና ንዘመን ክትቀይር ንሕጊ ክትቀይር ዝፈተነትሉ ጊዜ ማእሲ ነይሩ ኣብዚ ክሕልን ይዝብለና ምክንያቱ ብውስን መልክዑ ዝሰልጦ ነገር ስለዘሎ ፈጺሙ ከም ዘይከኣሎ ምክንያቱ ሰዓብቲ እግዚአብሔር እውን ከም ዘለውን ክህሉ ከም ዝኽእሉን ከረዳአና ከሎ እዩ ቅዱሳን ድማ ንዘመናትን ንፍርቂ ዘመንን ኣብ ኢዱ ክወሃቡ እዮም ታ ቁልፊ ቀንዲ ሐሳብ ኣብዚ ጥቕሲ እዚ ኢና ንረኽባ ንዘመናትን ንፍርቂ ዘመንን ኣብ ኢዱ ክወሃቡ እዮም ንቅዱሳን ድማ ከጽንት እዩ ጽንተት ክፍጽም እዩ ዝብለና ዘሎ ብግልጺ ኣብዚ ንክንደይ ጊዜ ከም ዝኾነ ይዛረብ ጊዜ የቀሚጡልና ዘሎ ዘመናትን ንፍርቂ ዘመንን እዚ ማለት ሰለስተን ፈረቃን ዘመን ማለት ሓደ ዓመት እዩ ዘመናት ክልተ ዓመት ከም ዝኾነ ብዝሓለፈ ርኢና ነርና ፍርቂ ዘመን ድማ ፍርቂ ዓመት ከም ዝኾነ ርኢና ነርና እዚ ማለት ሰለስተ ዓመትን ፈረቃን ትንቢታዊ ዓመታት ወይ ንሽሕን 260 ቃል ብቃሉ ዓመታት ተባሂሉ ከም ዝተተርጎመ ንርዳእ እዚ ማለት ንሓደ ሽሕን 260 ዓመታት ዝኣክል ጽንተት ከም ዝፈጸመት ኣብ ልዕሊ እቶም ሰዓብቲ ክርስቶስ ኣብ ልዕሊ እቶም ሰዓብቲ ሓቀኛ ኣምላኽ ኣብ ልዕሊ እቶም እግዚአብሔር ካብ ዝገበሮ ሕጊ ወፃኢ ካልእ ሕጊ ኣይንስዕብን ኢና ዝበሉ ኣብ ርእስቶም ኣብ ምዕራፍ 7 ዝረአናዮ ትዝክሩ እንተኮይንኩም እተን 10 ትእዛዛት ከመይ ከም ዝተቀየራ ፈጺመን ዝተወገዳውን ከም ዘለዋ ርኢና ነርና ካብኣታተን ሓንቲ እታ ካልአይቲ ትእዛዝ ፈጺማ ተወጊዳ በትሽዑ ዝነበረ ሕጊ ክቅይር ክሕልን ይዝብለና ካልኣይ ድማ እንደገና እታ ራብዒቲ ትእዛዝ ንሕና ናቱ ንሱ ድማ ናትና መን እግዚአብሔር ምዃኑ ዘረጋግጸልና ማሕተም ምልክትና ፈጺማ ከም ትውገድ ኢሉውን ናብ ቀዳመይቲ መዓልቲ ሰሙን ሰባት ንኽምለሱ ኣብ ቀዳመይቲ መዓልቲ ሰሙን ንኸምልኹ ዝገበረትሉ ኩነታት እዩ ተፈጢሩ ኣብዚ ሕዚ ኮይና ሎምቅነ ክልተ ቃለ ምሕትት ዝተሓላለፈሎ እቲ ሓደ ብናይ ኢትዮጵያ ጳጳስ አቡነ ማትያስ ሻብዒቲ መዓልቲ ቀዳም ሰንበት ምዃና እግዚአብሔር ዝዓረፈላ ምዃኑ እግዚአብሔር ከዓርፍ ከሎ ከዓ ደኺሙ ዘይኮነስ ከዓርፈላ ስለ ዘለዎን ምዃኑ ቃለ ምሕትት ዝሃብሉ ኣሎ እቲ ሕዚ ተሸይሙ ዘሎ ናይ ካቶሊክ ጳጳስ
ኣብ ቫቲካን ዘለውን ልክዕ ከምኡ ቀዳም ሰንበት ምዃና እግዚአብሔር ዝዓረፈላን ዝባረኻን ምዃና ግን ከዓ ናይ አይሁድ ሰንበት እያ ብምባል ክገልጻ ከሎ ንርኢ ንሓንሱ ብዘይገድስ ግን ሰንበት ምዃና እንታይ ዕላማ ኣሎ ብዚ እንታይ ተልእኾ ኣሎ ብዘይገድስ ካብኡ ክንወስዶ ዝግባአና ነገር ግን ኣብ መጽሓፍ ቅዱስ ተገሊጹ ካብ ዘሎ ሓቀኛ ሰንበት ንሳ ምዃና እዩ ዝዝረብ ዘሎ በዚ ሰዓት እዚ እንተኾነ እውን እዚ ክንገድፍ ኣይንኽእልን ኢና ንዝበሉ ከይተረፈ ሽዑ ክተጽንቶምን ክተጥፍኦምን ከም ዝኽኣለት ኢና ንርኢ ካልኣይ ድማ ዳንኤል 8 ምስ ንርኢ ገና ቀጻሊ ኣስፈሕ ቢልና ብዛዕባ ዳንኤል 8 ክንርኢ እኳ እንተኾና ምስቲ ሕቶ ሓቢሩ ዝኸይድ ሓሳብ ስለ ዘለዎ ብዝያዳ መታንገላጽ ክኸውን ድዑል ድቤላን ንእሽቶ ቀርንን ዝብል ሓሳብ ንረክብ እዚ ራእይ እዚ ነቲ ክሳብ ሰማይ ዝዓቢ ንእሽቶ ቀርኒ ኢሉ እውን ገለ ካብ ከዋኽብቲ ሰራዊት ሰማይ ዘውድቕን ንልዑል ዝፈታተንን ድዑልን ድቤላን ንእሽቶ ቀርንን ዝገልጽ ኮይኑ ንረኽቦ ኣብቲ ምዕራፍ 7 ቁፅሪ 25 እንታይልና ኣንቢብና ነርና ኣንጻር እቲ ልዑል ቃል ክዛረብ እዩ መን እቲ ንእሽቶ ቀርኒ ኣብ ምዕራፍ 8 ድማ ንልዑል ዝፈታተንን ዝብል ሓሳብ ንረክብ ገለ ካብ ከዋኽብቲ ሰራዊት ሰማይ ዘውድቕን እዚ ምስ ሉሲፈር ክነተሓሕዞ ይኮናን ታሪኻዊ ትርጉም ن538 ድሕሪ ልደተ ክርስቶስ ምስ ንእሽቶ ቀርኒ ዘራኽቦን ድማ በዚ ሕዚ ቀፂልና ንሪኦ ሓሳብ ይኸውን ታሪኻዊ ትርጉም ኣለዎ 538 ድሕሪ ልደተ ክርስቶስ ክኸውን ዝኽኣለሉ ከመይ እዩ ምስታ ንእሽቶ ቀርኒ ከመይ ኢሉ ተታሒዙ ድሓር 538 ዝብል ቃል ብቃል ብንጹር ብቁጽሪ ዝተቐመጠ ጽሑፍ ወላ እንተዘይሃለወ ካበይ ዳይና ክነምጽኦ ንኽእል ታሪካዊ ትርጉሙ ኢና ክንርኢ ደገፍቲ ናይዚ ኣረኣእያ እዚ እዞም ዝስዕቡ ምትእስሳራት ይገብሩ ነዚ 538 ናይቲ ግዜ ጸልማት መበገሲ ሓሳብ ዝጀመረሉ ግዜ ከም ዝኾነ እዞም ነዚ ሓሳብ ዝተቐቢሎም ዝድግፍዎ ከምዚ ዝስዕብ يقمطዎ እቲ ንእሽቶ ቀርኒ ከም ጳጳስ ተፈልዩ ንረኽቦ ቅድም ኢለ ክዛረብ ከለኹ ቤተ መቅደስ ወይ ቤተ ክርስቲያን ናይ ምዃን ናይ መሰል ሕቶ ናይ ይግባአኒ ባህላይነት ሓሳብ ከም ዘለዎ ኢሉውና ቤተ መቅደስ ጽግዕ ምዋሉ ርኢና ነርና ኮይኑውን ከም ጳጳስ ተፈልዩና ንረኽቦ እዝን ይሽተቀርንዚ ናይ ትዕቢት ቃላትን ሃይማኖታዊ ስልጣንን ንዓይ ይግባአኒ ባህላይነትን ኣብ ስልጣን ባህርያት እቲ ጳጳስ ከም ዝኾኑ ይረአ ታሪክ ድሕር ኢልና ምስ እንደህስስ ናይዚ ጳጳስ ኣመጻጽኣ ምልስ ኢልና ምስ እንፍትሽ ጸኒሐ ዝህበኩም ታሪካዊ ድዩ ሃይማኖታዊ ድዩ ኣብ ዌብሳይት ዝተለቀቀ ብመጽሐፍቲ ተጻሒፎም ዝወጹ መረዳእታታት ንሶም ክገድፈልኩም እየ እዚ ነቲ ሓውና ሓቲቱ ዘሎ ንዑ ጥራይ ዝምልከት ስለ ዘይኮነ እዩ ርግጽ እዩ ሓደ ሓታት ክኸውን ከሎ እቲ ካልእ ኣብ ኣእምሮኡ ዝመላለስ ዝነበረውን ምላሽ ዝረኽበሉ ኮይኑ ኢና ንረኽቦ
ስለዝኾነውን እዚ ጳጳስ እዚ ትሽዑበት ዘመን ዝነበረ ናይ ትዕቢት ቃላት ሃይማኖታዊ ስልጣን ንዓይ ይግባእ ንባህላይነትን ኣብ ስልጣን ባህርያት እቲ ጳጳስ ዝረኣየሉ ዝነበረ ምዃኑ ኢና ምልሲልና ምስ ንርኢ እንረኽቦ ካብተን 10 ኣቕርንቲ 3 ቀርኒ መንቂሱ ኢልና ነርና እተን ጳጳሳዊ ምምሕዳሮም ዝቃወማ ዝነበራ 3 መንግስትታት እየን እዚአን ኣብ ሕሉፍ ኣብ ምዕራፍ 7 ብዝርዝር ኢና ነርና ሕዝቡን ቅድም ኢላ ክዛረብ ብፀናሕ ኩሉ እዘን 3 መንግስትታት እዚአን ነቲ ንሱ ዘሰጉሞ ዘሎ ክቕበላ ፍቃደኛታት ኣይነበራን እተን 7 ስለምንታይ ዘየጥፈአን ዝብል ሕቶ ሓቲተ ገዲፈልኩም ነይረ እተን 7 ዝኸዳሉ ኣካይዳ ዝተቐበልኦ ሓሳብ ነቲ ናይ ጳጳስ ኣካይዳ ነቲ ናይ ጳጳስ መገዲ ነቲ ጳጳስ ዘውፅኦ ሓዱሽ ሕጊ ኣንጻር እግዚኣብሔር ጳጳስ ትኽክል ኢኻ ነቲ ንስኻ ዝበልካዮ ክነሰጉም ኢና ኣብ ሃገርና ንዘለው ድማ ተቐቢሎም ንኽስዕቡኻ ክንገብር ኢና ኢሎም ስለ ዝተሰማምዑ ቶም 7 ተገዲፎም ትንቢት ይብርግጽ ብትንቢት ዝተገልጸ ትንቢታዊ መፈጸምታ እውን ረኺቡ እተን 3 ግን ከምቲ ኣንቶይ ክብሎ ዝጸናሕኹ ንሱ ንዘውፅኦ ሓዱሽ መምርሒ ኣንጻር ኣምላኽ ዝኾነ ኣይንቕበልን ብምባለን ነቲ ሕጊ ኣምላኽ ይጥሕስ ስለ ዝነበረ ነዚ እውን ኣይንቕበልን ብምባለን በዚ ምኽንያት እዚ 3 በብተራ ንኽምንቆሳ ግድን ኮይኑ እውን ሄሩሊ ትበሃል ሃገር ከም ሃገር ብ493 ድሕሪ ልደተ ክርስቶስ ቅድም ከም ትጠፍእ ተገይራ ንሳ ክትጠፍእ እንኮላ እተን ካልኦት ዝተረፋ ካብዚ መቕፃዕቲ እዚ ካብዚ መጥፋእቲ እዚ ትምህርቲ ወሲደን ናብ ሓቂ ዘይኮነስ ናብቲ ኣነ ዝብለን ዘለኹ ክመጻየን ብዝብል ከም መፈራርሒ እውን ተጠቒሙሉ ነይሩ ግን ኣይኮነን ቫንዳልስ እውን ቀፂሎም ድሕሪ ዝተወሰነ ዓመታት ብ534 ድሕሪ ልደተ ክርስቶስ ቫንዳልስ ትበሃል ሃገር እውን ከም ሃገር ባዲማ ከም ሃገር ጠፊኣ እቲ ዘገርም 3 ብሓንሳብ ኣይኮናን ጠፊአን በቢ ናተን ጊዜ እየን ክጠፍኣ ክኢለን ኦስትሮጎትስ ታሳልሰይቲ ሃገር ብ538 ድሕሪ ልደተ ክርስቶስ ናይ መወዳእታ ዝጠፍአት ንሳያ ነይራ እዚ ክሳብ ዝኸውን እቲ ጳጳስ ሙሉእ ሓይልን ስልጣንን ኣይረኸበን ነይሩ ንኹለን ከም ድላዩ ፀቂጡ ረጊፁ ከሽከርክረን ኣብ ዝኽእለሉ ብቕዓት ኣይበፅሐን ነይሩ ድሕሪ 538 ግና ንኹለን በብተራ ምስ ኣጥፈአተን ኣብ መወዳእታ ነታ ሳልሰይቲ መንቂሳ ኣብ 538 ድሕሪ ልደተ ክርስቶስ እታ ንእሽቶ ቀርኒ ነቲ ተሓቢኡ ዝነበረ ተግባር ብምግባር ናይ ጸልማት ዘመን ተባሂሉ ዝፍለጥ ብምጅማር ናይ ጳጳስ ልዕልናኣ ጀሚራ ኢሉ እውን ከምቲ ትንቢት ናይ 42 ኣዋርሕ ወይ 3 ዓመትን ፈረቓን ወይ ድማ ናይ 1260 ዓመታት ተግባራ ከምቲ ዝተነገረሉ ክትገብርን ክሰልጣን ጀሚሩ ሽዑ ዝፈጸመቶም ባርባራዊ ግፍዕታት
أنبزا زسكحو كريستيانات بزسكح حفاظ ما استودوا له جزء نيرو أبرم كولشيم أبزبهال مزناقعي سفرة كريستيانات نمبسا نخقتمو كريستيانات مس جزفتي سبات بلي عمس أجيوم نفسهم ككم دقال زخونو اتوم كريستيانات اميوم تسديدهم ككاب زنورلو تأثيرهم متيهم ابو مسؤم نخقطمو بمقبار بطاطوهم مسهيوتهم كله بحاول نخقاصلو بمقبار استغاصلو غيزي كم زنبره كاتاكوم بابزو المصحف انت انبيبنا كنرخبو نخلينا اب تعبي تغادلو ويقلس The Great Controversy بزو المصحفون انت ننبب كومو تزانتا كنرخبو نخلينا كريستيانات أنبزا بزي ماتن استودوا جيزي خوينو نرخبو إذا خعات جيزي نربعن كلتا نوارح نسالستا عامتن فرقان تباهيلو تتصبتي بزولو زمالت نزمنات فرقا زمنن ويدما نحدا شحن كلتا ميتن سوسان عامتات نزي تكبارازي ني أستروغوتس بحمشتميتن سالاسان شمونتن دحري لدتا كريستوس منقيسا مسات فأتا بدحري بملو حيلا كتقورون كسلطان كعا خمس جمرت إيز الزارب بمسارة الزدما تحستو ترقوم حمشتميتن سالاسان شمونتن دحري لدتا كريستوس كمز سعب كوينو ترقمو دما أبكلتا كاندي ثنبتاوتي استهنسا خوينو نرخبو أتقدامي أتنيشتو كارني تنبيت دانييل تباهيلو زصوع أتي باباس كابتوم كاندي تقناقنتو آرياويان نيسا كوينو أبلعلي معراباويان عالم بوليتيكاوين هيمانتاوين عبلنا زرخبلو اوان ينيرو اتوم آرياويان تباهيلهم زصوعو تقناقنتي ببجيزيهم سلستيهم الناطفة اتوم كريستيانات تريفهم زبهالون عطاتهم ون الناقتل الناس سادده ازي الناقبر بزمتصون لجيزي كم منم ناصا مسكونه أبلعلي معراباويان عالم بوليتيكاوين هيمانوتاوين عبللا كركب زخاللو غيزي نيرو زانتاتات مسننبب ممسرات أمريكا سدت أوروباويان كابي يجمر نزبل ملسيلنا مرأي كدلينا بزخونا جن زان اشتغر نزيعة أبزل عالم عبلالي تكوينا خطوات إلا عبلالا جن عب بوليتيكاوين هيمانوتاوين كوينو دما نرخبو كان أي زمانات المات زقوانزي نايبهلن إيكونومين ودكات زي كونس زتفلي منفساوي صلمات زمن صلمات تباهيلو يقلت أبزي نستوعل شعو وقع زنبرا نايبهل وقع إيكونومي نيرو اتي بارباراوي تقعات ويدما زفتسام زنبرا مدفاتي إيكونومياوي ودكات سلازوات حما إيكونومي نيرو فولي تقعتي نيرو فولي زخونة منفساوي سلمات نخنقس منفساوي سلمات زخونة جيزي نخمت زخونة اللو زمانة سلمات تباهيلو
ንኽግለጽ ኣኽኢልዎ ሓደ ነገር ክጽልምት ክብለካ ከሎ ብብርሃን ብቐትሩ ክጽልምተና ይኽእል እዩ ዝኾነ ዝሓሰብናዮ ነገር ከይኮነ ክተርፍ ከሎ ወይ ልባትና ዝደለዮ ክንረክብ ኣብ ዘይንኽእለሉ ግዜ ጽልምትምት ክብለና ክእል ይኸውን ናብ ነብሎ ናብ ንኸዶ እውን ስለ ዘይብልና ግን ከዓ እዚ ስጋዊ ክኸውን ይኽእል በቲ መንፈሳዊ ግን ከም ትቅድም ኢለ ዝገለጽክዎ ክርስቲያናት ኣበይ ኣለዉ እናተባሃሉ እናተሃደኑ ዝቕተሉሉ ንዓታቶም መዘናግዒ ኮይኑ ንሳቶም ምሰናብስቲ ከጋጥምዎም ከለዉ ወይ ብሓዊ ክነዱ ከለዉ ወይ ብሰይፊ ብመጋዝ ተመጊዞም ክቕተሉ ከለዉ ምርኣይ ንዓታቶም ደስተኦም እዩ ነይሩ ነቶም ክርስቲያናት ግና ምስ እምነቶም ምስ ኣምላኾም ዝኾነ እንተኾነ እኳ ክሕደት ኣይንፍጽምን ኢና ብዝብል ጽንዓት ኣብ ኣምላኾም ጽንዓት ዝገበሩሉ ግዜ ንዕኡ ድማ ዘኽበሩሉ ግዜ እዩ ነይሩ እዚ መለለይ ወይ መፍለይ ኩነታት ነይርዎ እቲ መፍለይ ድማ ሓደ ንልምዲ ወይ ወግዒ ቤተ ክርስቲያን ብምድጋፍ መጽሓፍ ቅዱሳዊ ሓቂ ምዕፋን ነይሩ ኣብ መጽሓፍ ቅዱስ ዘሎ ሓቂ ክዕፈን ምግባር ጥራይ ዘይኮነ መጽሓፍ ቅዱስ ዝኾነ ይኹን ሰብ ከይሕዝ ብዘይትካህን ኣብኢድ ዝኾነ ይኹን ሰብ ከይበጽሕ ዝተገበረሉ ግዜ ነይሩ እዚ ብምግባር ድማ ነቲ ሓቂ ክዕፍኑ ነቲ ሓቂ ከጥፍኡ ፈቲኖም ምስ ወግዓዊ ትምህርቲ ቤተ ክርስቲያን ዘይሰማምዑ ውልቀ ሰባትን ጉጅለታትን መናፍቃን ብዝብል ምስምስ ንኽስደዱ ተገይሮም ሽዑብ ዝነበረ ምስትናታቶም ትምህርቲ ዘይሰማማዕ ምስትናታቶም መገዲ ዘይኸይድ መናፍቅ ብዝብል ምስምስ እናተሃደኑ ይቕተሉ ይእሰሩ ይስደዱውን ነይሮም እታ ምስዳድ ናይ ኣውሮፓውያን ናበይ ገጽ ትብል ሓሳብ ምስዚ ክነተሓሕዞ ንኽእል ኢና ምትንሳእ ስርዓት ድሕንነት ኣብ እምነት ወይ ድማ ብጸጋ ዘይኮነስ ኣብ ግብሪ ዝተመስረተ ኢሎም ሰባት አንጻር ነቶም ሰዓብቲ እግዚአብሔር ሕጊ ኣይተለወጠን ክልወጡውን ኣይኽእልኒ ንዝብሉ ብጸጋ ይዝድሓን ንዝብል ትምህርቲ ብምስጓም አንጻር እቶም ከምዚ ዝብሉ ብግብሪ ዝተመስረተ ምድሓን የለን ብዝብል ተጻብኦ ክቃወምዎም ከጥፍእዎም ከሃድንዎም ፈቲኖም እቲ ዝተተንበኸ ናይ መወዳእታ ዕለት ኣብ ዳንኤል 7:25 ዝርከብ ዘመናትን ዘመንን ፍርቂ ዘመንን 1260 መዓልትታት ትንቢት ብምጥቃም መዓልትን ዓመትን ዝብል መትከል ሓንቲ ትንቢታዊት መዓልቲ ምስ ሓንቲ ቃል ብቃሉ ዓመት እትመጣጠነሉ ከም ዝኾነ ኣብ ትንቢት ሕዝቅኤል ምዕራፍ 4:6 ምስነንብብ ኣብ ዘህሉቅ 14:34 ምስነንብብ መወዳእታ ዘመን እዚ ድሕሪ 1260 ዓመት ይኾን 538 ድሕሪ ልደተ ክርስቶስ ክድመር ከሎ 1260 ዓመታት ክንገብር ከለና 1798 ድሕሪ ልደተ ክርስቶስ መወዳእታ ትዝናይ ጸልማት ዘመን ኮይኑ ንረኽቦ እዚ ትርጉም እዚ ብልክዕ ብ1798 ፈረንሳዊ ጀነራል ሉዊስ አሌክሳንደር በርቲየር ናብ ሮማ ምስ ኣተወ ሽዑ ታሪክ ምልስ ኢልና ነንብብ ፈረንሳይ ከመይላ ኣብ ሮም ከም ዝተስአት እዚ ጀነራል እዚ ሰራዊት ከመይሉ መሪሑ ናብ ሮማ ከም ዝኣተወ ጳጳስ ፓየስ ሻድሻይ ኣወጊዱ ሪፐብሊካን ሮም ከጣይሽ ከሎን ብልክዕ ሽዑ ዝተፈጸመ ኮይኑ ንረኽቦ ብዛንታ ክነደግፎ ከለና ሓደ መርትዖና እዚ እዩ እዚ ፍጻመ እዚ
كم قتالي قسلي بوليتيكاو سلطان باباس كمتي أبرأي يوحنس 13 تتقيسو زلون طيب لنا حدا كابتم أرأسون نموت كم التوقع خونمو اتا قسلي موتو حاويت بزلا مدر دما تقريما دد حرتي أراويت صعبت زبلنا بز دما نتناي شحن كلتا 160 عامت عابي لعلناو يبقع قنكعا كم تبرأ يوحنس نمهارو زلنا أبو تتقيسو نرخبو حساب الله صعيبو دما ريفرنس كابزانتا عالم كاب هايمانوتاوين ويب سايتن مجلس تقميتو لمو نزي عمق بزوالة كايدا جيزي وسينا خنري أنت داخي إلنا دارقانا 10 حدا سلايدات اللوا بزعباز حساب زي دقافي حساب نرخبلن نعاتاتن بمرأي ان الرقاقصو بزيادة قلسي نيكخونلنا زحقزنا حسابات كنركب دما نخقلينا سلازي اتوانا زدلينا نقر نايب حكي قال أملاخ كنا نبم مسندالي قال أملاخ كنمرمر كنفلت مسندالي بصالات مقراب يتزدلينا مبقر تحطو ملسو زي زمسل متان بزيادة كردانان قلص خونلنان نام منفس أملاخ بصالات مقراب يتزدلينا إذن خنقبر أملاخ يحقزنا ازي ابتي حطو تدريخو زقربه خون كله كتسيلنا دما معرف شمونت زلو حساب نجمرو يزخون از بروجرام زغن كمت بصلات جمرنايو بصلات كنو زازم وينامو حبيرنا نصلي اب سمايات زلخا زل عالماوي زخونكا اغزيابهير ابو نحناوين زل عالماويان متان خنكون ناباخا خنمتص كاباخا كنمهار ورستن قطمتن منغستخاوين نمخان خنبقع فقادكا سلازخونلنا نمسكنكا بازي عدل زدما تتقيمنا قويتا مستوم كتقلص كلخا زقابابلوخا عدلنان عجانان كخونلنا مئنتي منفسكا كل شع كمهرنان قويتا ناباخا كنمتص زبكا عنان كخون متان بمنفسكا تراخبنا سلاتي فكار زخونا شمكا آمين أنا سايت النغم زدني ينفلتيو نسو أي قاقن أتن ودكوا أحلف زهابني تريبا بقلينا فتم زيك الأني فتم زيك الأني
كميدقا كل مسؤول سيبني أتي زليني كميدقا كل مسؤول زيبني أتي زليني እግዚአብሔር ነዓይ يحلل ليو እግዚአብሔር بزعباي يقدس يو آمين እግዚአብሔር ነዓይ يحلل ليو እግዚአብሔር بزعباي يقدس يو آمين قدلو ولدو يا قدلو فرادم يا قدلو اتزموت علي قدلو يسوع سايب زعباي نتلو مزلو تبح قنزدر بنابتون كم تقيرو زغدنو كابكونن سحر مرور كابكونن سحري مرور نعوى سمايات ون أتقيرة من كتاين سمايا وعبوي وترو مقبن كبن وترو مقبن كبن أنا قدا كابتن عواك عيبلتن اللو بزحيو زقدو زعبا أنا قدا كابتن عواك عيبلتن اللو بزحيو زقدو كنا أزيفلت نعاي تحسب اللي حسب مخانو سناي نعاي تحسب اللي حسب مخانو سناي كنا أزيفلت نعاي تحسب اللي حسب مخانو سناي نعاي تحسب اللي حسب مخانو سناي ما فتنت تسفن زلوا ما فتنت تسفن زلوا يو ما فتنت تسفن زلوا ما فتنت تسفن زلوا يو حسب تبوغ ينبر أيكونن نايكفو أيكونن نايكفو حسب دحان ينبر أيكونن نايكفو أيكونن نايكفو حسب تصبق ينبر أيكونن نايكفو أيكونن نايكفو حسب دحان ينبر أيكونن نايكفو أيكونن نايكفو صبر رأسي ترفع كتورات ينبقو حنتي تلقفن بزي فقاد ناتو بزي فقاد ناتو كمرعات عينيو زكانا غناني انترفوت بقاي كفو اي زي دلي كفو اي زي دلي كان حنتي قال كيو تاخو انت وشتي يردع تقمي كان حنتي قال كيو تاخو انت وشتي يردع تقمي እግዚአብሔር ነዓይ يحلل ليو እግዚአብሔር بزعباي يقدس يو آمين እግዚአብሔር ነዓይ يحلل ليو
እግዚአብሔር ብዛዕባይ ይግደስ እዩ አሜን ግድለዎ ውልዱየ ግድለዎ ፍረደሙየ ግድለዎ እትዝሞታለይ ግድለዎ የሱሰይ ብዛዕባየ ያዕቆብ በታለይቲ ንጎይታ ክረኽቦ ክሳዝ ወግሕውን ንኦ ክቃለስ ዘጽንሕ ሓይሊ ሽዑ ካብ ኣምላኽ ረኸበ ንኣይ ውን ሃበኒ ጎይታ በኒ ቅዱስ ሓይልኻ ነፍሰይ ድሒና እትዓበሉ ጎይታ በኒ ቅዱስ መንፈስካ ናኻ ብልቤ ካገልግል እስራኤላውያን ከነዓን ክኣትዉ ኣምላኽ በረኸቱ ብኸምሃቦም ንጸላቶም ሽዑ ሰዓሩ ብሓይሉ ንኣና ሃበና ጎይታ በና ቅዱስ ሓይልኻ ነፍስና ድሒና እትዓግበሉ ጎይታ በና ቅዱስ መንፈስካ ናኻ ብልቢክ ነገልግል ናይ ጸጋ ጊዜ መድሓኒ ረኸብና ኣምላኽ ምሳናዮ ንሱ መሪጹና ብእምነት ንድለዮ ንሱ ክበና